أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 261 کی مشق کرتے ہیں. مثل الذین ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. میم زبر ما ثا زبر ثا مثل لام پیش لام لل مثل لام زبر لا دال زیر یا ذی مثل الذین زبرنا مثل الذین یا پیش نون یون فازر فی یون فی قا پیش واقو ينفقون زبرنا ينفقون الف زبر میم ام واو زبر الف وا اموال لام زبر لا اموالها پیش میم هم اموالهم فازر یا فی سین زبر سا بازر یا بی فی سبیل لام زر لام لل فی سبیل لام کھڑی زبر لا حاضر ہی فی سبیل اللہ کاف زبر کا میم زبر ما کا مسا زبر سا کا مسا لام زر لی کا مثلی ہا زبر با حبا زبر با حبتا دو زرتن حبتن الف زبر نون ان با زبر با انبتا زبر تا تت انبتت نون ساکن یا تنوین کے بعد جب بھی با آ جائے نون کی آواز کو میم کی آواز میں بدلنا ہے. یہاں پر نون ساکن ہے اس لیے انبتت کی جگہ پر انبتت پڑھیں گے. سین زبر با سبع زبر آ سبع سین زبر سا نون زبر الف نا سنا بازر بی سنا بلام زبر با سنا بلا فازر یا فی کاف پیش لام کل لام زلی کل سین پیش نون سن با پیش بو سنبو لام زبر لا سنبولا تازر میم تم سنبولتم میم زیر می سنبولتم می حمزہ زبر آتا پیشتو سنبولتم مئتو حا زبر با حبا زبر با حبا تا دو زرتن حبتن واو زبر لام واللام کھڑی زبر لا واللہ پیشو واللہ یا پیشو ضاد کھڑی زبر دا یضا عین زر ای یضاعف فا پیشپو یضاعفو لام زر لی میم زبر یا می لمی یا زبر یا شین زبر الف شا لمن یشا حمزہ پیشو لمن یشاء واو زبر لام واللام کھڑی زبر لا واللہ پیشو واللہ واو زبر واو زبر الف وا سین زر سی واسع عین دو پیشون واسع عین زبر آ لام زر یا لی علی میم دو پیشمون علیمون. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل
في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. आइए हम इस आयत की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।